हमें जज्बात से रोका था, हम एक जज्बात से रोक रहे हैं और अभी भी उनको उनकी यही हिदायत है कि आप जमहूरी अंदाज से जमहूरी लोगों की तरह अपना एहतजाज रिकॉर्ड कराएं, लेकिन अगर हुक्मरानों को होश के नाखून ना आए, होश से काम न लिया, तो हम मजबूर होंगे कि वो कर दिखाएं जो हमने कभी पहले नहीं किया था, जो वो कर जाएं जो हम पहले नहीं कर चुके थे। और हम तो वो लोग हैं, हम रेशम भी हैं, हम पुल भी हैं, हम तलवार भी हैं, लेकिन हुक्मरानों को ये भी याद रखना चाहिए कि फिर हम कहरे इलाही भी हैं, अजाब इलाही भी हैं, और हम जानते हैं कि किस तरह दुश्मन का मुकाबला किया जाता है, किस तरह अग्यार के एजेंडे को पाया तकमील यहाँ पाकिस्तान में किया जाता है। हम देखेंगे कि ये अग्यार के एजेंडे को कैसे पाया तकमील पहुँचाते हैं। हम उनको चैलेंज करते हैं कि तुम कैसे जमहूरियत पर खून मारते हो, हम उनको चैलेंज करते हैं कि तुम हमारे पाकिस्तानी आईन को कैसे चैलेंज करते हो, हमारे जमहूरी हक को तुम किस तरह हमसे छीन सकते हो। हम हक लेना जानते हैं, हम हक छीनना जानते हैं, और हम ये हक लेके रहेंगे। जमहूरियत को हम पाकिस्तान में यरगमाल होने नहीं देंगे, हम जमहूरी लोग हैं, जमहूरियत चाहते हैं। मैं पाकिस्तान के तमाम अजला, तमाम तहसीलों के अराकीन और यूनियन काउंसिल के अराकीन को दरख्वास्त करता हूं कि वो जल्द अज जल्द रोडों पे निकल आए और अभी से अपना एहतजाज रिकॉर्ड कराएं, और जब तक मरकजी क्यादत हमें हिदायत नहीं देगी उस वक्त तक हम रोडों पे पड़े रहेंगे और पाकिस्तान को जाम करेंगे। ملګرو درخواست ته چې موټر وی انټرچین طرف ته چې کم دنو تاسو روان شي ال تبه یو سایت ته جمع کیږو چې کله چې سمرا ملګری ټول راغون شي دا غینه بعد بیا به چې کم دنو انټرچین هغه به بلاک کوو ال تبه هغه فیصله کوو د دې وجه نه دا درخواست ته چې ملګری کم راغلی دي دغه ملګری رو رو چې کم دنو موټر وی انټرچین طرف ته روان شي التبا جمع کیگو التبا ہدایات ورکو گند اغین اباد بچ کم دن ولتا روڈ ببلا کو انشاء اللہ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इस वक्त जमीयत उलमा इस्लाम के अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। जमीयत उलमा इस्लाम मुफ्ती महमूद मरकज़ ना योर डेर गण तादार
گن تعداد مانے سے کم دے جلوس روان شو او اس زو مونگا موٹر وے بندو انشاءاللہ او تاسو ټول زر تزر جمعیت الما اسلام د پی ضلع پشاور څومره مرګری دی هغه زر تزر موٹر وے ته ځان را رسوي او موٹر وے بلاک کړي جی. دا جمعیت الما اسلام د قافلی او د احتجاج قیادت چې کم دی زمان صوبائی جنرل سیکرٹری مولانا الحق درویش صاحب گئی ورسرا مولانا احمد علی درویش صاحب اور ورسرا جلی جان صاحب مولانا مسکین شاہ صاحب میئر ضلع پشاور میئر پشاور سٹی حاجی زبیر علی صاحب میئر حاجی زبیر علی اگر سے کم دے دادی کی عادت کئی لگیا دے اور زر تذرا ٹول مرگرو تھا درخواست سے چاہے زر تذرا دا جے یو آئی مفتی محفوظ نہ مفتی محمود مرکز نہ چکم دے اگر احتجاجی جلوس چکم دے اگر روان شو او انشاءاللہ زر در زر با موٹوے بلا کو قائد اشارہ کو بیا تماشا کوا دا ٹول مرگرو بخلا باندہ ناری دی او پدی احتجاج دا زمونگ صوبائی جنرل سیکرٹری مولانا عطا الحق درویش صاحب دی احتجاج قیادت کی لگیا دے مولانا مسکین شاہ صاحب دے ضلع امیر او ورسرا چکم دے ہارون صفت صاحب زمونگا تحصیل چیئرمین او حاجی غلام علی صاحب او ورسرا چکم دے زبیر علی صاحب احمد علی درویش صاحب او مولانا اشرف علی صاحب دا ٹول مرگر چکم دے راغلی دی او دی احتجاج چکم دے آغا کی عادت کئی لگیا دے او انشاءاللہ ڈیر زربا مونگا دغت چکم دے اورسی گو موٹر وے چوک دا او مونگا انشاءاللہ قائدہ اشارہ کوا بے تماشا کوا ٹول عمر کرو چکم دے پدی با پلا بہن دایو نارا دا جی نن پہ اسلام آباد کے کم سلیکٹڈ اور نا اہل حکومت او دا اغیار و ایجنٹ دا یہودی ایجنٹ حکومت کم چ جمعیت علماء اسلام کارکنانو باندھے قومی اسمبلی ممبرانو باندھے دے سینٹ ممبرانو باندھے کم چ تشدد کرا دا کم چ داغے گرفتاریاں نے کڑی دی داغے خلاف دا جمعیت علماء اسلام خیبر پختونخوا کے پا ہر شہر کے احتجاجی مظاہرے روان دی او نن پا پشاور کے دا اوس جلوس روان دا موٹروے طرف تا روان دا منگ با موٹروے بند دو او تر آغا وقت پورے با بند لئی تر سمرا پورے چھ دے یہودی ایجنٹ حکومت استفا نہیں کرے تر آغے پورے با دا ٹول ملک شہرہ ہونا بند لی دا حکومت لور نمگ نپری دو دا دا پاکستان دا عوام حکومت ندا دا دا عوام پا ووٹ باندے ندر آغا لائے دا سلیکٹڈ حکومت تا او دا دے سلیکٹڈ حکومت خلافا انشاءاللہ تر آخر وقتا پورے تحریک جاری بھی زندہ ہے زندہ ہے زندہ ہے السلام علیکم ورحمۃ اللہ دا جمعیت الما اسلام دا قائد محترم پا حکم باندی پا ضلع پشاور کی یو عظیم شان احتجاجی مظاہرہ شروع شلا چی دا با انشاءاللہ منگ دا موٹر وے ٹول پلازا بندو دا قائد محترم پا حکم باندی زمگ تمام تر قربانے اگا منگ دیتا تیاریو اور دیر زر انشاءاللہ العزیز پا زرگونو بانی تعداد کی خلق اغیم سر رابطہ کی دی پشاور تمام خار ببلا کی تر سوچ قائد محترم حکم نہیں کرے دا حکومت دا ظالمانہ رویہ چی اگا تخپل بگلا ہٹ کارا دے اور عدم اعتماد کی اگا ناکامی طرف ستون کے دے حد کنڈے استعمالی دا کارکنان سرا زمونگ دا ایم پی اے سرا زمونگ دا سریٹران سرا منگ دا دی پر زور مزمت کو اور دا قید محترم پا حکم باندی انشاءاللہ العزیز پی خور دا روڑو نبا بندی تمام صوبہ کی بندی دا قید پا حکم باندی لبیک دے اور دا پزرگونو مانی تکرہ بسم اللہ الرحمن الرحیم موجودہ
موجودہ نائل حکومت کو میں یہ پیغام دینا چاہتا ہوں کہ آپ نے جو حرکت کی ہے اس کا خمیازہ آپ کی نسلیں بھی بھگتے گا، اور جمعیت علماء اسلام کے کارکن ابھی نکلے ہیں، ابھی بغاوت ہوا ہے، آپ نے بغاوت پر اکسایا ہے اور حالات کی ساری ذمہ داری آپ پر ہوگی، نااہل حکمرانوں آپ پر حالات کی ذمہ داری ہوگی۔ اگر اس کے بعد ملک میں کوئی فساد ہوا اس کی ساری ذمہ داری آپ پر ہوگی، کیونکہ آپ لوگوں نے جنگ چڑھا ہے اور اس جنگ کا جواب آپ کو ہم دیں گے، اس کا جواب ہم دیں گے۔ ابھی تو شروع ہوئی ہے، آپ کی کام ڈاؤن شروع ہوا ہے اور عدم اعتماد جو ہے وہ ابھی سے کامیاب ہوا ہے، آپ بچ نہیں سکیں گے۔ گو نیازی گو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب ساتھیوں کو گزارش ہے کہ ہم موٹر وے کی طرف رواں دواں ہیں، ہمارے ساتھ ضلع پشاور کے صدر مسکین شاہ صاحب، صوبائی جنرل چکسی عطا الحق درویش صاحب، ہزاروں کے تعداد سے ورکروں کے ساتھ موٹر وے کی طرف رواں دواں ہے۔ انشاءاللہ ہم دکھائیں گے یہ تبدیلی والے کو، ہم دکھائیں گے کہ تقدیر تبدیلی اسی طرح آتا ہے۔ ہم ظلم نہیں کر رہے تھے لیکن آپ نے ظلم کیا ہے، انشاءاللہ آپ اس ظلم کا جواب آپ دیں گے۔ ابھی ہمارے سارے ضلع جو ہے بلاک کیا ہوا ہے۔